Hi guys, كما يكأنيكم دحين أنيكم أنا إكزامير مسكن تبقى الله سوم قاعد تبقى كتلو دسفا قبر لما عندك بخالي فيديو متأكنا له علتا ميك اب جزء له سلسلة زمرة حد ميك اب جزء متأ له تبقى دبلكو مالتي قاليو المحجي دفتونكو قالي خافتيني دي فلت مالتيو قنت تبقى ريفيو دلو مالتي خم تدبلكم كجزء خلص إليكم كنت جزء ريفيو عم بيبت تبقى زخانة ويدفتونكو يخاب زدر يكن مالتيو نحر انترست لكن حد خاون نحر جزء دلي خن مالتيو حيزا متقلخو انجيك جورو تسفا قبر حدش نحر كونكن سابسكرايب قرا بليس مبزحتو سناتا يوتيوب تريو او يوتيوب ستوديو اتي خري اخلخو سابسكرايب دي قبركم بزحتي خن مالتيو سابسكرايب قرا بليس انتم كل جزء لايك كومنت شير تقبرو خاب تعمي دمسكنكم يقني لي حج خجمري مالتيو مجمريا كامنيكس مالتيو بايتو جي وان فريس لزنبره از كل جزء دغز اود زنا ايبرا مالتيو زي انت ادبل برام مايكرو بنسل برادبل كرم حج اريك نيره خاب كستايد غزا اخو مالتي خاب تارجت كل جزء مبزحت جزء سيده تقم كاله خافتني ግን ቀጣን ስለዝኾነ ጽብቕቲ ኣነ ዚታት ከኽት ገብሮ ማለትዩ ኣፋ ቀጣንያ ከፊተ خريክኒ ሶሳ ገዚእ እምጽ ማለትዩ ጣዕም ቀጣንያ ካብ ታርጌት ገዚእ ምሕጃር የክን ይረ ማለትዩ ቀልጢፋ ትውዳእ ግን በቃ ብጣዕሚ ጽብቕቲ ኣቀዘል ነዚ ክገብር ኮልኻ ኣይትሽገርኒ ኻ ማለትዩ ቀጣንያ ኣፋ ሶዚ አንድሕር ገዛ ደሊኽን ቅርም ሕጂ ቪድዮ ደራ ኣኹን አንድሕር ኮንክን ማለትዩ እዚ ኣገዚ እምጽለኹ ማለትዩ ካለ ኸኣኒ እዚ ኮንሲለር ከኣ ብጣዕሚ እድፈት ወዝናይ ኒክስ ኮንሲለር ከኣ እዚ ብጣዕሚ እድፈትዋ እዚ ቤር ዊዝ ሚ ኮንሲለር ክሪሚ ጽቡቕ ረቢው እንድሕር ይኹን ኸ ብጣዕሚ ጽቡቕ ኣለዎ ማለትዩ እንድሕር ሜክ ኣፕ ትፈትዋ ኮንክን እዚ ኣኻ ገዚ እምጽለኹ ካለ ኸኣ እዚ ፋት ኦይል ከኣኒ ዝናይ ሊፕ ማለት ከም ዝናይ ከንፈር ካ ማለትዩ كم عليك يعني رات نودي أيام لبستيك بتاع ما يدفع تقول مع التاو لبستيك هاي كبرني سوزي أبور ساجرة كل جزء خمسة مع التاو تكمل مالتيو بتاع ما تبغيو قال إيه جزء دلخ ثلاثة ورح أنا أربعة ورح قال قبر كاب دوتس مالتي هيدو أربعة ورح قرب أوارح يوديو already تحنت لدود دهوا زي أخا جزء مت مالتيو قال أخا كاب جوبيس بليس كا كرم حجي أريكن يرى بلاش ولا بلاشن ولا تي برانزرن كاود جزء أخو تابينك باليوم 5 يا مثلا أريكن يرى حجي خانة زفولت خنان خاني زي باليوم 6 كأجزء متى 40% قال إني روز خاني مبلغتك بزح جزء نيرو على جوبيس بليس حسري واقو دقنا هتشوفوا برودكت يو ندحر جزء ده اللي خن الزخاء مالتيو ندحر بلاش ميك اب تفتوا خنكم بلاش زي باليم 6 مالتيو الساقة زي امد ايه كالا خاني لبستيك ناج بيس بليس كاني نعنا دخون بوح عينت كستايس لازلوه نعنا نزن تقلمت ماشي خمت قرم حجي جوالكوخن زي اخاني زي امد ايه مالتيو هم زي براون ليب لاينر قال خمس لما عاد تقري دلهو كوم عينت براون ليب لاينر جيركا زي مبزحتو لبستيك غز خلوخ نود ندحر كوينو بينك نود يدفوتو سو زي اخاني زي اغازي امت مالتيو كم زي يدفوتو ندحر نود كوينو زي بينك نود يدفوتو مالتيو زي اخا امتي كاله زي ناي كلر باب اي شادو كاب تعمي يدفوتو زي لما انت غيرلو ابزر ادي اراني كأنا زي تبقى ربي دلك كتبقى معتي الشايني ندحر عشاله تقبره خنكن زي بتعمل تبقى مالتي دفوتو أحب الجزء خن إذا خال جزء مت مالتي كله خاني حنت حفتي بقدامي ايلاينر تبقى الكنيركي نجرنا الكنيركي ايلاينر تعمل بوس عينة ايلاينر زفتن مالتيو حجي قال خا وحجي زي كابر غزي ملاني غزي مبلحت ايلاينر غزو كبر ايلاينر ايكون كنت غزي بوزح تطبق له دراج ستور مالتيو زي اسنس حجي تطبقي اسنس كلتا غزي امت مالتيو زي تقمال لي مالتيو كلتا حنت براون حنت خاني صلام غزي امت مالتيو كريميو لكابزي كيد لهو صليم كاز مالتيو long lasting دبل مالتي كاب اسنس long lasting دبل
واقعو حسوريو دكنا ها صبوي مالتي كريمي السوخ أجازي أمت بوزي حدفتنا ايلاينر مالتي بوزي حجزي سلا أنا ميك اب فوتو ايلاينر pretty much every day تقبل سوس أجازي أمت خلقها زي أربن دكي كأني زي خمت الله على صبوي زي أربن دكي 24/7 دبل مالتي حنساب غير كيس حنساب غير نفس قاب قول نقص دبل نتصنح دحار ملو معلتي دوع مالتي ملو معلت ولا بعينها بتعمل صبوق مالتي زي خاني عندي حركة حلة فتوى ممكن إذا أربعين دقيقة على بوزي حد فتنقن بفلا إذا خابت عم تصبق مالتي إذا خاخوم مالتي تصبق كريمة خازي زي مالتي إذا خد جزء تخلي أخي أنا خاب عالتها جزء أيو I think خاب سيفورا خمان على مثلني زي أربعين دقيقة مالتي أربعين دقيقة 24/7 دبل ايلاينر مالتي قال خاني زي سبراي جزي امت لتاع عين سبراي مالتيو حدا زي ريفولوشن مالتي اذا فتيني يفلطني ግን ጽቡቅ ረቢስ ስለደሎ ሁሉ ግዜ ፍትነት ብል ነይረ ድሓር ሕጂ ኣብ ሴልስ ስለዝነበረ እሱ ገዚ እመጽ ማለት ፍቱነ ከመይ ምኻኑ ፈቲኒ ይፈልጥኒ ሕጂ መጀመሪያ ማለትዩ እዚ መላኒ ኸኣ ኩሉ ሕሱሪ ዋግኡ ጽቡቅ ዋግኡ ማለቴ እዚ መላኒ ኸኣኒ ያ ሳልሰይተ ድብል ደሎ ኹኒ ይሽተያ እንደገና ጽቡቅ ግሎዊ ድገብሮ ንገጽካ ማለትዩ እዚ መላኒ ኸኣኒ እዚ ገዚ ማለት I think it's sale ሕጂ ተወዲኡ ኸውንዩ ግን ኣብ ድኾነ ግዜ ሴል ክኾን ከሎ እንድሕር ክስተያለክን እዚ ኢንተረስት እንድሕራለክን እዚ ክትገዝኦ ትኽእል ኣይኽን ካልእ ኸኣ እዚ ገዚአ መጽአ እዚ ኩሉ ግዜ ስለ ዝፈትዎ እዚ ኮሳሬክስ ማለት እዩ እዚ ኮሳሬክስ ቅድሚ ሕጂ ርአየክ ነይረ ቀዲሕ እዮ ፀኒሐ እዚ ቪድዮስ ካልኣየ ዝቆድሖ ዘለኹ ምክንያቱ ጽቡቕ ስለ ዘይኮነ ማለት እዩ እዚ ኸኣ ብጣዕሚ ስለ ዝፈትዎ ከምዚ ድውዳእ ይመስለኒ ኣብ ዝኸትኩ እየ ድገዝኦ ዲስካውንት እዚ ሴል ኣይነበረን ግን ዋግኡ ድሓንዩ እንደገና ኸኣኒ ፖይንት ስለዝነበረን ኸኣ እቲ ፖይንት ተጠቂመሉ ማለት እዩ እዚ ኩሉ ግዜ ካብ ዓመት ሒዘ መጀመርያ ዩቱብ ጀመርኩሉ ኣርኤክን እዚ ብጣዕሚ ጽቡቕ እታ ስኔል 96 ከዓ እሳሞ ብጣዕሚ ዝበለፀት እያ ናይ ግዲ ብዙሕ ኩል ሞይስቸራይዘር ኣይትግዛእፈትኖ እዚ እታ ስኔል 96 ብቐዳማይ ደረኣኹን ክስታይ ግብር ከለኹን እዚኣን ካብ ዓሚ ካብ መጀመርያ ዩቱብ ምስ ጀመርኩ ኣርኤክን እዚ ብዙሕ ግዜ ተጠቀምኩሉ ብዙሕ ግዜ ክስታይ ድበልኩ ጽቡቕ እዩ መጀመርያ ቫይታሚን ሲ ወይ ገጽካ ጥልቅ ኢሉ ከሎ ቫይታሚን ሲ ጌርካ እቲ ስኔል 96 ትገብሮ ማለት እዩ ድሓር እዚኣ ትገብራ ሳንስክሪን ጌርካ ገጽካ ከም መጠን ላዕሊ ጽቡቕ ዝኸውን ግለው ኸውን ማለት እዩ ሙሉ መዓልቲ ገጽካ ጽቡቕ ኸውን ንሓንሳብ ጥራሕ ደይኮነ ብፍላይ ኣነታ ስኔል 96 ክጥቀም ጀመርኩም እዚ ገጽይ ካብ መጠን ላዕሊ በቃ ጽቡቕ ኮይኑ ተሰማሚዕኒ ማለት እዩ እሱ ክትገዝኦ ትኽእል ኣይኽን ካልእ ኸኣ እዚ ካብ ኦርዲነሪ ኸኣኒ እዚ ሃይሎሮኒክ ኣሲድ ከዓ ገዚአ መጽአ ማለት እዩ ቅድሚ ሕጂ ናይዚ ኮሳሬክስ ብራንድ ሃይድሮሎሪክ ኣሲድ እኮ ማርኤክን ነይረ እዚ ክንጥቀም ከለና ግን ናይ ግድን ሳንስክሪን ክንጥቀም ኣለና ማለት እዩ ድሕሪ ቀትሪ ትገብሮ ኮንክን ሳንስክሪን ትጥቀም ኣለክን እዚ ኣብ ሰሙን ክልተ ግዜ ገለ ጥራሕ ዝገብሮ ማለት እዩ ወልጥ ከለኹ ግን ሳንስክሪን ከምቲ ዝበልኩን ኣነ ብጣዕሚ ሳንስክሪን በቃ ወላ ዊንተር ክኾን ከሎ ዝገብር ዊንተር ክኾን ከሎ ኣብ ዓመት መዓልታዊ ክንገብሮ ኣለና ስለዝኾነ ስለዝበሃል ገጸይ ቀደም ከምዚ ኣይነበረን ግን ጽቡቕ ገይረ ቴኬር ስለዝገብሮ ማይ ብዙሕ ሰቲ እዚ ሳንስክሪን ከዓ በቃ መዓልታዊ እየ ዝገብር ማለት ከምቲ ዝበልኩን ንግሆ ቆልዑት ትምህርቲ ከብፅሕ ክኸይድ ከለኹ በቃ ሳንስክሪን ገይረ ድኸይድ ሞይስቸራይዘር ገለ ገይረ ሳንስክሪን ገይረ ኸይድ ማለት እዩ ናይ ግድን ገጽና ክስታይ ማለት ጽቡቕ ገጽካ እንድሕር ጽቡቕ ኮይኑ ድሕር ክስታይ ቴኬር ጌርካ ኩሉ እንትናኻ ደስ ብለካ ማለት እዩ ሳንስክሪን ከዓ ምሕጂ ርአየክ ነይረ ትድፈትዎ ካብ ትሬደር ጆ ታነ ደሓሰረት ሳንስክሪን ናይ ትሬደር ጆ ብጣዕሚ እየ ድፈትዎ እሱ ብጣዕሚ ጽቡቕ ስጋብ ሕጂ እሱ ጥቀም ማለት ክኸይድ ከለኹ 3 ወላ 4 ገለ ድገዝእ ሓደ ግዜ ሲዝናሊ ኣይትረኽቦን ኢኻ ማለት እዩ ኩሉ ግዜ ሳንስክሪን ክንገብር ኣለና ማለት እዩ ካልእ ኸኣኒ እዚ ገዚአ መጽአ እዚ ወይጆ ቅድሚ ሕጂ ኣርኤክን ነይረ ሻምፖ ካብ ቲጄ ማክስ ዝገዛእኽዎ ርአየክን ነይረ ኣሚን ኮንዲሽነር ኣርኤክን ነይረ ኮንዲሽነር ምስ ገዛእኽዎ ዩዥሊ ኣነ ጨጉረይ ክሓፅቦ ከለኹ ክስታይ ይገብር እየ ማለት እዩ ሻምፖ ኮንዲሽነር ምስ ገበርኩ ድሓር እዚ ሄር ማስክ ገብረሉ እየ ድሓር ግን እዚ ገዚአ ምስ ፈተንኩ እቲ ኮንዲሽነር ጥራሕ ገዚአ እየ ነይረ
مس ገዛእኽዎ ግን ክስታይ ኮይኑ ማለት እዩ እዚ ብጣዕሚ ተሰማሚዕኒ ብጣዕሚ ተሰማሚዕዎ ማለት እዩ ንጨጉረይ ብጣዕሚ ልስልስ ገይርዎ እንደገና ጽቡቕ ገይርለይ ማለት እዩ ድሓር እዚኣ ሓንቲ ንእሽተይ ትመስል እዚኣ ኮንዲሽነር ነዊሕ ግዜ ጽኒሓትኒ ባጥራይ ሕጸም ነይረ ማለት እዩ ሕጂ ሻምፖ ካልእ ሻምፖ ይጥቀም ነይረ ሻምፖ ገዛእኽዎ ነይረ ማለት እዩ ሕጂ ግን እዚ ገዚአ ገዚአ መጽአ ናይ ለማዓንቲ እዚኣ ትመስል እንጀገር ክና ክትኮና ተስፋ ገብር ብጣዕሚ እየ ዝፈትወክን ኩላትኩም ሳፖርት ገብራኒ ኩላትኩም ሳፖርት ገብርኒ ይቐኒለይ ኣብ ቀጻሊ ብኻልእ ክሳብ ንረኸብካ ብሰላም ይራኽበና